لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداق، جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن نېمە دەپتۇ؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقىنىڭ، يەنى بارچېلەت خانىمنىڭ جۇڭگونىڭ ئۆلكىسى شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى قارشى ئالىدۇ. بەلكى بېيجىڭ ئاللىقاچان زىيارەت قىلىشقا تەكلىپ قىلغان ئىدى. جۇڭگو تەرەپنىڭ مەيدانى ئىزچىل ۋە ئوچۇق. زىيارەتنىڭ مەقسىتى ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا ئالاقە ۋە ئالماشتۇرۇشنى، ھەمكارلىقنى ئىلگىرى سۈرۈشتىن ئىبارەت. بىز مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، سىياسىي كونترول قىلىشلارغا قارشى تۇرىمىز، دېدى باياناتچى جاۋ لىجيەن. يەنى بارچېلەت خانىمنىڭ ئۈرۈمچىگە بېرىشتىن ئىبارەت پۇرسەتتىن پايدىلىنىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ جۇڭگونى سىياسىي كونترول قىلىشىغا قارشى تۇرىمىز، دېدى. كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچېلەتنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭنى زىيارەت قىلىشىنىڭ ئالدىنقى شەرتى، بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئېچىلىشتىن بۇرۇن مۇستەملىكە ئۇيغۇرىستان، شىنجاڭ توغرىسىدا تەييارلانغان دوكلاتنى ئېلان قىلماسلىقنى تەلەپ قىلدى، دەپ سوئال قويۇلغاندا، تەلەپ قىلامدۇ دەپ سوئال قويۇلغاندا، جاۋ لىجيەن بۇ سوئالغا بىۋاسىتە جاۋاب قايتۇرمىدى. مېنىڭ ساڭا ئېيتىپ بېرىدىغىنىم شۇكى، نۆۋەتتە شىنجاڭ جەمئىيىتى مۇقىم ۋە خاتىرجەم، ئىقتىساد تەرەققىي قىلدى. بۇ جاۋ لىجيەننىڭ باياناتى.